وتضبط. المهم الحين ايش بسوي؟ اشياء كلها تجنن. الكوكيز هذا طلب 30 حبة، يعني ضيوف يمكن كلنا مع الضيوف يكون عددنا يعني 25، بس أنا طلبت 30 احتياط. شوفوا شوفوا، خلنا أوريكم هذا، شايفين برج المكرون؟ شفتوا أنا لابسة يعني لون من ألوان ثيم الحفل. شوفوا كيف، wow، شفتوا كيف الكيكة تجنن. شو الفراشات، شو الحركات، يجنن صح؟ يلا خلوني ما أعرف وين أحط الكوكيز، هنا أو في مكان ثاني. شوفوا هذا أدوار، يصير أدوار. okay أيوة كيف هذا هنا. في cake pop يجنن، في كمان cake pop. الله يسعدها الشغالة والله وجودهم مهم، ساعدتني مرة. طيب خلوني أوريكم أشكال الكوكيز. حق روبي تعالي هنا. هي ما تدري عن شيء. رضا no، خلوني امسحها، لازم امسحها. لحظة، والمناديل شوي واجيكم. تدرون ايش قررت؟ قررت احط هنا فوق ال cake pop. شوفوا شوفوا ال cake pops، no يجنن. wow، دماله يهبل صح؟ الحقوا الحقوا الحقوا، هذا يا ناس يهوس. هذا سوزي، عارف معتز يحب كذا. شو كيف مستحيل، ايش ذا الجمال، والله انهم مبدعين، روعة روعة، الأشكال تجنن. يا ناس يهبلون. أمريكا أشكال تجنن، كلها حلوة. فنانين فنانين. okay وبحط تحت cookies. okay احس اني احط هذه هنا ورا احسن. وتحت بحط كوكيز، وبعدين في واحد ثاني زي كذا احط cake pop و cookies. ال cookies ابدا بروبي. شو الاشكال، شو اشكال الكوكيز، ايش هالجمال. شوفوا شوفوا، وكمان مكتوب اسم رضا، رضا. شو الأشكال، روعة روعة. وكمان هنا رضا. كمان هنا في شكل، وهنا في شكل كمان. روعة صراحة، شغل بطل، شغلها يجنن. كوكيز، بحط كمان هنا كوكيز، بحط هنا كوكيز. ربع فراشة، ربع. بخلي ربع في الأخير. فراشة، فراشة، فراشة. Okay، ايش احط هنا؟ فراشة، وهنا ربع، آخر شي ربع. فراشة، هنا ربع كمان. No، يلا ربع. هنا كمان مكتوب ربع. فراشة، فراشة، هنا ربع. خلاص كذا بقى واحدة أحطها هنا. بوريكم الكيكة، شيء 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 خرافي. شو الله، ايش رايكم؟ يا للجمال، يا للجمال، صح؟ روعة. شفتوا نفس الألوان، نفس الألوان، نفس الثيم والفراشات، إبداع. الحين بوريكم كل شيء بيعجبكم، شيء مزلوز. خلوني أوريكم آخر المستجدات. الله، أوه واو، مستحيل. شوفوا، شوفوا الجمال، شوفوا. Thank you so much. Everything amazing. شوفوا كيف. I'm gonna put the name, but tell your daughter she can just misplace it to know whoever sits wherever she wants. Yeah, okay. كل واحدة من صديقاتها كتبنا اسمها. Evelyn. Kate. Hamza. Taylor. شو الألوان؟ جالسة تحط الأكواب. شفتوا جمالها؟ تاخذ العقل، تجنن، صح؟ يا عمري روبي السعنونة. فرحان الدنيا والليل يا قلبي راح بتودع سنين. أعجبك؟ مرة حلو صح؟ إيه بس ليش الطاولة بالأرض؟ أيوة زي هذاك اليوم حقت هذه حلوة، عادي تجلسون على المخدات. إيش رأيك في البالونات؟ والمكرون توك تنتبهين، هذاك مكرون والكيكة وال cookies وال cake pops. هذول لازم وين الأكل؟ ها؟ الأكل على الطاولة. شوف، شوف معتز، تعال عند البالونات، شوف لابس نفس اللون، شطور. قاعدة لقاء تصور، كلنا نصور. أيوة خذي راحتك. جو الأطفال هذولي صديقات روبا. شو السعنونة؟ الله، فتاة الميلاد. شوف روبا مشغولة، الفستان من اختيارها، رفضت اختياراتي، قلت لها يلا كيفك. Happy birthday to you. Happy birthday to you. عيالك كيف يكبرون؟ اي والله. ولدك 21 الحين بنتك 14، خلاص شوي انا شيب. قدك شايب. شوف صديقاتها كيف صوروها، صانونا. كلهم هذول صديقات ربا، ها؟ ايه. إيه، هذول مجموعة ربا. تو قمر، يا اختي عليها، يا اختي عليها، والله انك قمر. أبغى أضحك على الكيك. هذا ماكرون؟ ايوه ماكرون. هذول صديقات رؤى. أوه. Problem is because, yeah, I'm used كيف to this stuff. الصورة، كيف صوروها. Thank you so much. Impressed. الحين بعد شوية تطلع، صوروا أنفسهم مع ربا، كاميرا فورية هذه. الحين تطلع الصورة، خلنا نشوف. الله يسعدهم العسل. يلا خلاص غربت الشمس. كبرت السعنونة ما شاء الله. شوفي معتز كان يسبح وجاء عايش جو. الله يجعلني فدوته، اموت عليه. الله يسعدهم، قاعدين يسبحون، شفتوهم يدننون. الجو صدق صدق جو سباحة. البيت فاضي ما في أحد، كلهم برا. شوفوا الشراريب، هذه ربع شراريب، ربع جوارب يعني. الجلسة رائعة، الجو جميل، الأطفال يسبحون، معاذ وكايلي، هنا بعض البنات. خلاص ربا قطعت كيكتها. هاي حبيبي، هذا شكل الجلسة. هنا رؤى وصديقاتها.